گیشتری حال ءَ ادا دلگوش کنیں۔ کوہلو ءَ پت ءَ وتی 20 روچی چک 2 لکھ کلدار ءَ بہا کتگ۔ مات ءُ ناکو ءَ لیویز تھانہ ءَ درخواست داتگ، چریشی ءَ پد لیویز ءَ کاروائی کتگ، پت ءُ چک ءِ بہا گروک دزگیر کنگ بوتگ۔ ادا شمارا نوکتریں حال ءَ چہ کوہلو ءَ دئیگ ءَ کہ کوہلو ءَ پت ءَ وتی 20 روچی چک 2 لکھ کلدار ءَ بہا کتگ۔ مات ءُ ناکو ءَ لیویز تھانہ ءَ درخواست داتگ، چریشی ءَ پد لیویز ءَ کاروائی کتگ، پت ءُ چک بہا گروک دزگیر کتگ۔ لیویز بنشون ءِ ردا کوہلو ءِ تحصیل ماوند ءَ مٹھا خان نامیں مردے ءَ 20 روچی چک زبردستی مات ءَ چہ پچ گپتگ ءُ 2 لکھ کلدار ءَ بہا کتگ۔ یک رندی پدا اے افسوسناک واقعہ ءِ سر دلگوشی ءَ بدے کہ کوہلو ءَ پت ءَ 20 وتی روچی چک 2 لکھ کلدار ءَ بہا کتگ۔ مات ءُ ناکو ءَ لیویز تھانہ ءَ درخواست داتگ، چریشی ءَ پد لیویز ءَ کاروائی کتگ، پت ءُ چک بہا گروک دزگیر کتگ۔ لیویز بنشون ءِ ردا کوہلو ءِ تحصیل ماوند ءَ مٹھا خان نامیں مردے ءَ 20 روچی چک زبردستی مات ءَ چہ پچ گپتگ ءُ 2 لکھ کلدار ءَ بہا کتگ۔